دے عدل او دیم آیت عام دے دانا طول حقوق با ادا کر بادشاہ لا عدل پکار دے پلار لا پا بچوں کی عدل پکار دے مور لا پا بچوں کی عدل پکار دے استاد لا پا شاگردانوں کی عدل پکار دے حکومت لا پر آیا کی سپکار دے عدل پکار دے انصاف پکار دے ریڑے والے چے مال خرسے ندلوں سپکار دے عدل اور انصاف پکار دے چے نوٹو نا خک کر رہا اور پورا واخلی او چے کور راوڑی سیبو تا گوری نو بس اگا سمی جدائی خی او اسقائی چے دے شاپر و لڑکلے ودائیو سائی نو اللہ وی ان اللہ یأمر بالعدل دا عدل یوازی بادشاہ لن دے دا ہر چال دے دا ہر چال عدل پکار دے قرآن وی لا یجرمنکم شنآن قوم علا اللہ تعدلو دا چا دشمنی دا چا بغض دی تا دمرا وران نکی پا دید راپورتا نکی جتا انصاف ریگ دے چادر تا دا یوی روپے نقصان در کتب دا کفر فتوے و لگوا دا صدا کنا دا نور خلق کمبڑیو کیا کہ مولا تا سو نقصان ہو رکھیں دل نور غرض نو وزندے فتوے پہ لگوا عدل بکای دا ندا چستا یو سڑے مخالف شو ستا با عدل پریک دے نا کستا دشمن ہومی خود سبا کائے عدل بن پرے دے یعدلو ہوا اقرب للتقوی اللہ وی عدل کوئے دا تقوی دا پارا دیر نز دے دے او آورائی چی یو بادشاہ عدل کئی یو بادشاہ انصاف کئی نو اللہ بدل سور کئی اللہ چی ان اللہ یأمر بالعدل اللہ دا عدل حکم کئی نو کم حکمران چی عدل شروع کی نو امام الانبیاء وئی وہ کسان دی اللہ واغد قیامت پر ازیخ پل دا عرش دا سوری لاند کی نہیں اگے کی اول کس دے امام عادل اول اگا حکمران دے جگہ عدل قائمی کم بادشاہ اور حاکم چا عدل قائم کی نو اللہ بدل سور کئی دا عرش مولا سورے بورل اللہ ور کئی دا اللہ دا عرش دا سوری دا لاندی بھئی خدا خودی رکم دا انصاف عدالت لدا انصاف پکار دے جی غریب دا پارا سنگت انصاف کہے فیصلہ کہتا شانتے دا مالدار دا پارا ہم کہے چی غریب راشی پاغ باندے دا سے سختیو کیے چی مالدار راشی دا غدا پارا فیصلہ بدل شی نو دا عدل ندے چی دا وزیرانو دا پارا جدا قانونی او دا عوامو دا پارا جدا قانون شی دا عدل ندے بالکل دا عدل ندے ان اللہ یأمر بالعدل اللہ دا عدل حکم کرے دے اللہ دا انصاف حکم کرے دے او دا عدل تپوس کوئے نو دا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو نکوئے دا عدالت دا صدیق اکبر نہ تپوس ہوئے دا عدالت دا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ نہ تپوس ہوئے دا عدل چی طول مدینہ کی منافقین راجم شویدی او دا غد قتل منصوبہ تیار شویدہ دا غد مرگ منصوبہ تیار شویدہ خلق راضی ہوئی امیر المومنین اجازت راکا چی دا خلق وجنو چستا خلاف سازش کی لیا دی نغوی نانا زلا جندیم چز جندیم نزاق پل دا قتل ارادی کولو والا وجلے زبم مڑکے گم نو چرتا بیا باغم وجلے کی گی نانا داندا چی دا خپلی کرسے بچ کولو دا پارا ہر کس وجنی لگی آئے عظیم خلق وجنی لگی آئے نانا ان اللہ یأمر بالعدل اللہ وہی عدل قائم کا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو دا سے عدل قائم کرے دے کہ بیزی اوز مریان پا یوزے کی اوبس کی لگی آدھی دادا عدل اثر دے دادا سیخی اثر دے
دا دا عدل سر دے او دا سے عدل قائم کرے دے چنن ورد خلافت ملاو شے دے سر روزی تیری شوی پو جماعت کی ولار دے مسجد نبوی کی دا جمیر وزدہ منبر تراخت لے دے چی ادری نوی چی یا ایوہ الناس اے خلق واو رئی اسمعو واو رئی یو بانڈ چیرا پاسد عام کسرا پاسد وَلَا نَسْمَعُ وَلَا نُطِيعُ نورو بادشاہ تو سو استا خبرہ لا نسمع ولا نطیع ندی خبر اورو نہیں منو ندی اطاعت کو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا ندا کہ کس نن پا مجمع کی دلتا دی او کس را پاسی او ماتا دی سوئی دی کسانو و پی دمرا لتی و حلی چی بزای بے وجلی پوشوئی نن خدا سے عالی جوڑ کلی مولانا سوکتا پوسو کی کہ مسئلہ سک اگر خلقو تو ارابان دے کے پتا وزیر نا بادشاہ نا سوکتا پوسو کی پاگا باندے رابان دے کی نا عدل واو رہے فاروق اعظم رضی اللہ تعالیٰ پا مسجد نبوی کے پا منبر پیغمبر باندے والار دیں او کسو لا نسمعو ولا نطیع خلق ناس دے نو دیورت سوئی دیوئی چیت اے دلہ بندہ اے رورا ولی ناور زمان خبرہ ولی اطاعت نکے زمان دے خبر آخر وجہ صدا سوئی تاسو دا ملگری سپیکر نکے نہیں نور تاوازی آزاد شی خیالو مشتا سوئی دا کس لا نسمعو ولا نطیع فاروق اعظم وی چی ولی ناوری اگوی فاروق اعظم تاسو سورت مخی مال غنیمت تقسیم کرے دے اور طولو تا دو گزا کپڑا تقسیم شوے دا اور دا دو گزو نخو کرتن نکی گی من تم دو گزا ملاو شوے دا نو تا تا ہم دو گزا ملاو شوے دا لاغینا نو تا تیرا کرتا سنگا جوڑا کلے دا چی من لدی کما حصہ را کری دا او زان لدی پورا جوڑا کلے دا سورت تیار کرے دا دی کم زی نراوڑے دے سمر حق چی زمنگو اغم رستاو دا فالتو دی کم زی نراوڑے دا فاروق اعظم رضی اللہ تعالیٰ ندانوئی وی چی اے بچیا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بچی پاسا جواب ورکا فاروق اعظم بچی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ را پاسے واؤ رے خلقو بالکل ستاسو سوال سیدے خمات ان پاگی کی سمیلاو شیوا دو گز مات میلاو شیوا او امیر المومنین بادشاہ و خلیفہ دد پارم دو گزوا خوز بچی اماؤ پلار میں بادشاہ دے امیر المومنین دے خلیفہ دے نماغ پلاغ دو گز پلار لورکلا چی پلارا خیر دے زب گزارا حکم کتا چی دے دا پیغمبر پا منبر باندے والارے نو چستا کرتا پورشی زما خیر دے دا ماور کڑے دا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا غشانتے اگا بانڈا چیتا گوری چویا اس دی سخیال دے نو اگر آپاسد سوئی وی قل اذن نسمعو و نطیع اے امیر المومنین اس خبر کوا تقریر کوا تے کوا زیوری دلولم تیارم اور اطاعت پارم تیار یما نن جکل خبر کی گی چی دا حاکم احتساب پکار دے نو خلق را پورتشی چی نانا دا احتساب ندے پکار زیم دا ہر چا پکار دے چی صحیح احتسابی نو دا دا ہر چا پکار دے دیر سنویم پوش ہوئی بیا با خفگان داشی مخیط ازم